بخاری شریف حدیث دے د بنی اسرائیل یو بدماش سڑے او بد کردار بد اخلاق بد عمل کفل داغنمو د دنیا یو گناہ نو پرخی یو زل ور لد ترلور رالا پلاری پکٹو بیمارو دوائے لیتے پیسے غستے چھ مال لگی پیسے راکا پلار لدارو روڑا دتی دا بے حیائے مطالبہ اکڑا مجبور آوا غاڑا کی خودلا چھ ارتکاب دا بے حیائے دکو اگو اورا پی دلا دا دا بخاری شریف حدیث اور ایک دی دلا دیتی تپوس کی داولی وی زد رب نے یاریگم تا زما دا مجبورے نا ناجائز فائدہ واغستا ز مجبورم پلار میں پکٹو زد اللہ نے یاریگ ادا کفل یو طرف تا شتا دا اللہ نے یاریگ نو زم یاریگم اللہ خو زمام دے مامینی زدہ پیسی والا ما معاف کری زا حدیث کی رادی دا کفل پا دقش پا مرشا اللہ فرختی را اولی گلے او دا کفل پا دروازے اولی کل قد غفر اللہ للکفلا اللہ کفل تطول گناہونا معاف کرل تطول گناہونا معاف کرل ہم تو مائل بکرم ہیں کوئی سائل ہی نہیں اور راہ دکھلائیں کسے کوئی راہ روے منزل ہی نہیں اللہ کو معافی کئی دعا قبلی سکھ معافی غستو والا سکھ اللہ نہ دعا غستو والا عجیزی و جڑاو التجا کول والا خود پہ